مستونگ ءِ دمگ کٹکوچہ ءِ نزیک ءَ سلاہ بندیں مردماں لیویز تھانہ ءِ سرا ارش کتگ۔ لیویز بنشون ءِ ردا سیکیورٹی فورسز ءَ آپریشن کتگ۔ تھانہ ءَ چہ سلاہ بندیں مردمانی قبضہ ہلاس کتگ، چوشکہ اے موہ ءَ سلاہ بندیں مردماں تھانہ ءَ ہستیں مزنیں کچ ءَ گاڑی، موٹر سائیکل ءُ ریکارڈ سوتکگ اَنت۔ بنشون ءِ ردا تھانہ ءِ کش ءَ چہ یک مردمے جونے رستگ، چوشکہ تھانہ اہلکار اے ویل ءَ محفوظ بوتگ اَنت۔ مستونگ ءِ دمگ کٹکوچہ ءِ نزیک ءَ سلاہ بندیں مردماں لیویز تھانہ ءِ سرا ارش کتگ۔ لیویز بنشون ءِ ردا سیکیورٹی فورسز ءَ آپریشن کتگ۔ تھانہ ءَ چہ سلاہ بندیں مردمانی قبضہ ہلاس کتگ، چوشکہ اے موہ ءَ سلاہ بندیں مردماں تھانہ ءَ ہستیں مزنیں کچ ءَ گاڑی، موٹر سائیکل ءُ ریکارڈ سوتکگ اَنت۔ بنشون ءِ ردا تھانہ ءِ کش ءَ چہ یک مردمے جونے رستگ، چوشکہ تھانہ اہلکار اے ویل ءَ محفوظ بوتگ اَنت۔